بەفراوی نوری لەگەڵ هاوکارم سیروان قەچۆ بەخێرهاتنتان دەکەین بۆ بەرنامەی ئەمڕۆمان. لەم بەرنامەیەدا لەگەڵ ئێوە پێداچوونەوە بە گرنگترین هەواڵ و پێشهاتە سیاسییەکانی ئەمریکا و ناوچەکە و جیهانیش دەکەین. سلاv gelê bîneran hûn bi xêr hatine vê bernameya zindî ji bilî nûçe û hewalên herî dawî me her wiha hejmareke ji raportên girîng û her wiha şiroveyên taybet bi pêşhatên li Rojhilata Navîn û Kurdistanê hene îro 12 Gelawêja 2726 an e ku dike sê tebaxa 2026 an em bêhvîne heta dawiyê hûn me re bimînin. Serokê Amerîka Donald Trump êrîşeke plankirî ya berfireh li ser Îranê betal kir piştî ku ragihand ku Îranê daxwaza demeke bêtir ji bo diplomasiyê kiriye. Di demekê de ku êrîş hatine ragirtin û welatê Omanê hewlên navbeynkariyê zêde kirine, nîşan hene ku dibe her du welat yan her du alî vegerin ser maseya danûstandinê. Di vê raportê de hevkarê me Ariş Salih behsa pêşhatên herî dawî di navbera Amerîka û Îranê de dike li gel egerên nûbûna gotûbêjan. سەرۆکی ئەمەریکا دۆناڵد ترەمپ ڕایگەیاند، هێرشە سەربازییەکانی دژی ئێران کە بە وتەی خۆی دەکرا لە ڕووی هێز و قورساییەوە بێوێنە بن وەستاندوون. ترەمپ وتی، ئەم بڕیارە دوای ئەوە درا کە ئێران و هەندێک لە وڵاتانی ناوچە داوایان کردبوو هەلێک بە دیپلۆماسی بدرێت. بە وتەی ئەو، تا ئەو کاتەی گفتوگۆکان بەردەوام بن و ئاسۆی ڕێککەوتن هەبێت، هێرشی نوێ ئەنجام نادرێت. ئەم پێشکەوتنە لە دوای ئەوە دێت کە چەند ڕۆژێکە هێرش و وەڵامدانەوە سەربازییەکان لە نێوان واشنگتن و تاران وەستاون. لە هەمان کاتدا ئێران پشتڕاستی کردووەتەوە کە لە ڕێگەی عومانەوە گفتوگۆ لەسەر ژمارەیەک بابەت لەوانەش دۆخی تەنگەی هورمز بەردەوامە. هەرچەندە تاران بانگەشەی ترامپ سەبارەت بە گفتوگۆی ڕاستەوخۆ لەگەڵ ئەمریکا ڕەت دەکاتەوە، بەڵام بەردەوامبوونی ئەو پێوەندییانە لە ڕێگەی ناوبژیوانانەوە نیشانەی ئەوەیە هەڕەشەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا توانیویەتی کە ئێران بهێنێتە سەر مێزی وتووێژ. ئێستا ئەوەی ئێمە دەیکەین ئەوەیە کە لەگەڵیاین لە وتووێژداین. بە جۆرێک لە جۆرەکان دانوستان دەکەین. ئەو وتووێژانە سبەی پاشنیوەڕۆ دەستپێدەکەن. با بزانین بەرەو کوێ دەچن. دەزانی، ئەگەر بمەوێت لەگەڵت ڕاستگۆ بم، زۆرم پێ خۆشە ئەوە بکەم و ژیانی زۆرێک ڕزگار بکەم و پێویست ناکا هێزێکی ناپێویستی زۆر بەکار بێنم. ساڵانێکی زۆر زۆر دەخایەنێت تا بتوانن خۆیان بنیات بنێنەوە و لەوانەشە قەت نەتوانن. پێم وانییە تەنانەت بتوانن بەلەمێکیش دروست بکەن. بۆیە ئێمە هێرشێکمان هەبوو کە گەورەترین هێرش دەبێت لە دوای جەنگی جیهانی دووەمەوە و کارەساتبار دەبوو لەگەڵیان. لە ماوەی مانگەکانی ڕابردوودا، پێوەندییەکانی واشنتن و تاران بەردەوام لە نێوان هەڕەشەی سەربازی و هەوڵە دیپلۆماسییەکاندا گەڕاونەتەوە. ئەمریکا دەڵێت ئامانجی سەرەکی گەیشتن بە ڕێککەوتنێکە کە پرسی بەرنامەی ناوەکی ئێران و ئارامی ناوچە چارەسەر بکات. لە هەمان کاتدا ئێران بەردەوامە لە جەختکردنەوە لەسەر ئەوەی کە ئامادەیە لە ڕێگەی ناوبژیوانانی وەک عوممان گفتوگۆ بکات. ئێستا چاوی هەمووان لەسەر ئەوەیە کە ئایا ئەم وەستانی شەڕە دەبێتە بناغەی ڕێککەوتنێکی گەورەتر یان تەنها پشوویەکی کاتییە پێش ئەوەی ئاڵۆزییەکان دووبارە هەڵبگیرسێنەوە. تا ئێستا دەنگی چەکەکان کەمتر بووەتەوە، دیپلۆماسی هێندەی تر پێشکەوتووە و چاوەدێرانی ناوچەیی و نێودەوڵەتی بە وردی سەرنجی ئەو گفتوگۆیانە دەدەن. بەڵێ بینەرانی ئازیز وەک بینیتان دانۆڵد ترامپ ڕایگەیاندووە کە ئەمریکا هێرشێکی پلان بۆ داڕێژراوی بۆ سەر ئێران هەڵوەشاندووەتەوە بە مەبەستی ڕەخساندنی دەرفەتێک بۆ گەیشتن بە ڕێکەوتن لەگەڵ کۆماری ئیسلامی، هەروەها جەختی لەوە کردووەتەوە کە ئەم بڕیارە بە مانای وازهێنان لە بژاردەی سەربازی نییە و هەموو بژاردەکان لەسەر مێز دەمێننەوە ئەگەر بێت و دانوستانەکان شکست بهێنن. بۆ زانیاری زیاتر و دوایین کاردانەوەکان لە کۆشکی سپییەوە دەچینە لای هیوا سەلام پەیامنێرمان. هیوا نوێترین پێشهاتەکان و لێدوانەکان لە کۆشکی سپییەوە چین؟ بەفراو، کە من ئێستا قسە لەگەڵ تۆ دەکەم، دۆناڵد ترەمپ لە ئۆفیسی تایبەتی خۆی لە Oval Office لە کۆشکی سپی قسە بۆ ڕۆژنامەوانان دەکات. یەکەم پرسیار یەک دەقە پێش ئەوەی من بێمە live لێی کرا ئەوە بوو کە ئایا بۆچی ئێرانییەکان دەڵێن ئێمە هیچ گفتوگۆیەکمان نییە لە کاتێکدا دۆناڵد ترەمپ ڕایگەیاندووە گفتوگۆ بەڕێوە دەچێت لەگەڵ ئێران. دۆناڵد ترەمپ ڕایگەیاند ئەوە پەیوەندیدارە بە کلتور و عادەتی خۆیانەوە، ئەویش تێناگات، لە کاتێکدا ئێرانییەکان بە نهێنی دەپاڕێنەوە، داوای گفتوگۆ. دەکەن. سێ وڵاتیان بە گژی ئەمریکاوە ناوە بۆ ئەوەی گفتوگۆیان لەگەڵ بکات و ئەو هێرشەیان نەکاتە سەر کە بە گەورەترین هێرش لە دوای جەنگی جیهانی دووەمەوە ناوزەندی کرد، بەڵام لەسەر تەلەفزیۆن دەڵێن ئێمە هیچ گفتوگۆیەکمان نییە، وتی ئەوە پەیوەندی بە منەوە نییە، ئەوەی هەیە گفتوگۆکان ئێستا لەگەڵ ئێران بەردەوامن و ناچارن ئێرانییەکان بە دوو خاڵ ڕازی بن، یەکەمیان تایبەتە بە گەرووی هورمز، ئەم گەرووە دەبێ بکرێتەوە بۆ کەشتیە بازرگانیەکان بەبێ هیچ قەید و شەرتێک، دووەمیان تایبەتە بە داماڵینی چەکی ئەتۆم لە ئێران کە سەرۆکی ئەمریکا بەم جۆرە ناوزەندی دەکات، ئێرانیەکان دەبێ بەبێ قەید و شەرت تەسلیم بن یان ئەم ڕێکەوتنە ئیمزا بکەن، ئەگەر نا هێزی تەواوی ئەمریکا ئامادەیە لە ئێستادا لە حاڵەتی ئامادەباشیە هێرشێک بە جۆرێک دەکاتە سەر ئێران کە بە هیچ شێوەیەک ئەو دەوڵەتە نەتوانێ لەسەر پێی خۆی بوەستێ. هەروەها دوێنێ ئێوارە باسی ئەوەی کرد کە سێ وڵات بە پەلە تەلەفونیان کردووە بۆ ئەوەی ئەو هێرشە گەورە بوەستێ، لەو سێ وڵاتە سعودیە، قەتەر هەروەها ئیمارات. من لەو بارەیەوە ڕاپۆرتێکم بۆ ئامادە کردوون، سەرەتا با سەیری ئەو ڕاپۆرتە بکەین. بێدەنگیەکی نادیار باڵی بەسەر سنوورەکانی ئێراندا کێشاوە. لە کۆتایی هەفتەدا هێزێکی بێشومار ئامادەکرا بۆ ئەوەی هێرشە گەورەکە بکرێتە سەر ئێران. بە زوویی وڵاتانی ناوچەکە پەیوەندییان بە کۆشکی سپییەوە کرد کە ئێران ئامادەی ڕێککەوتنە و با هێرشەکە بوەستێت. سعودیە، ئیمارات، قەتەر لەسەر قسەی ئێران پەیوەندییان کرد و داوای وەستانی هێرشەکەیان کرد. ئێمە ئامادەی هێرشەکە بووین، بەڵام کاتێک هاوپەیمانەکانت داوات لێدەکەن کە بوەستیت، ئیتر نابێت دڵیان بشکێنیت. هۆکاری داواکەی ئەوانیش ئەوە بوو کە ڕێککەوتن لەسەر هورمز بەڕێوەیە و هەروەها ڕێککەوتنێک سەبارەت بە چەکی ئەتۆم دەکرێت کە من پێی دەڵێم داماڵینی ئەتۆم لە ئێران. لە بەرامبەردا ئێرانیەکان بە شێوەیەکی دیپلۆماسی قسەکانی دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمەریکایان باس کرد. وەزیری دەرەوەی ئێران پشتڕاستی کردەوە کە گفتوگۆیان لەگەڵ وڵاتی عوممان هەیە بۆ کردنەوەی گەرووی هورمز، بەڵام ڕەتی کردەوە کە هیچ گفتوگۆیەکی ڕاستەوخۆیان لەگەڵ ئەمەریکا هەبێت. ئەمە لە کاتێکدا دۆناڵد ترەمپ هەر خۆی لە کاتی قسەکانیدا پێشبینی ئەو هەڵسوکەوتەی ئێرانیەکانی کردبوو کاتێک جەنگ ڕادەگرن، هەروەها گوتی ئەگەر ڕێکنەکەون هێزەکان ئامادەن بۆ لێدانیان. لەگەڵ سێ وڵاتەکە، ئێرانیش زۆر بە جدی داوای دانوستانی کرد. هەرچەندە ئەوانە عادەتیان وایە کە دواتر دەڵێن داوامان نەکردووە، بەڵام ڕوون و ئاشکرایە کە نایانەوێت لێیان دەین. لە لایەکی دیکەوە پەیوەندیدار بە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە دیسان ئەمڕۆ نوێنەری نوێنەری تایبەتی ئەنجوومەنی ئاشتی بۆ غەزە لەگەڵ بنیامین نەتەنیاهۆ سەرۆکی ئیسرائیل کۆبووەتەوە لەسەر ئەو پلانەی کە دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا ڕایگەیاندبوو بۆ ئەوەی ئەو وڵاتە هیچی تر هێرش نەکاتە سەر کەرتی غەزە و ئەمەش لە چوارچێوەی چەک کردنی گروپی حەماس و هەروەها ئاوەدانکردنەوەی پرۆسەی غەزە دێت. باشە هیوا ji Koşka Spî tu nûçeyeke din heye ka serok îro yan sibe wê çi bike? بەڵێ ئەمڕۆ هەر ئێستا کە ئەم کۆبوونەوەیە بەڕێوە دەچێت و سەرۆک میوانداری ڕۆژنامەنووسانی کردووە بۆ ڕاگەیاندنی فەرمانێکە تایبەتە بەو خێزانانەی خێزانی ئەو کەسانەی کە لە سەربازی ئەمریکا خزمەت دەکەن ئەمەش بە جۆرێک بۆ ئەوەی بتوانن هاوکاری ئەو خێزانانە بکەن و حکومەت بتوانێت پێداویستیەکانیان بۆ دابین بکا. هەروەها بابەتێکی دیکەی گرنگ کە سبەی زانیاری زۆر زیاترمان لەسەری دەبێت ئەوەیە کە سبەی دۆناڵد ترەمپ سەردانی ویلایەتی کالیفۆرنیا دەکات کە گەورەترین ویلایەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمەریکایە و ژمارەی دانیشتوانەکەی 40 ملیۆن کەسە. شایانی باسە حاکمی ئەو ویلایەتە لە دیموکراتەکانە بۆیە ئەم سەردانە گرنگی زۆری هەیە لە ناوخۆی ئەمەریکا. ئیتر سبەی بەیەکەوە بزانین چی ڕوودەدات لەوێ. بەڵێ هیوا سەلام پەیامنێرمان لە کۆشکی سپی، سپاس هیوا بۆ زانیارییەکانت. Belê, li gel zêdebûna şer û aloziyan li Rojhilata Navîn, Amerîka hişdariyên nû yên derbarê derbendkirina çûn û hatinê ji bo welatiyên xwe dijwar dike. Hevkara me Fatma Sindî ji Navenda Nûçeyan ya Dengê Amerîka tevlî me dibe bo agahiyên herî dawî derbarê vê babetê. Fatma, çi agahiyên nû yan hûrgiliyên nû li cem te derbarê vê yekê hene? Dem baş Sîrwan, agahiyên herê nû ku ji sera ji Wezareta Derve ya Emrîka niha li ortê ne, ew ne ku ji hevwelatiyên xwe dixwazin da ku ji welatî derkevin. Çi ê li wêrê ne, çi êd akincî ne yan jî çi êd bi niyet in biçin, hişdariyên tund ê derkirine ku qet neçin, yê li wêrê vegerin û yê bi niyet in jî ji niyeta xwe lê vebibin. Hejî gotinê ye Sîrwan li gel zêdebûna va wek her te amaje pê da va hêrişa li demê ku hêzên çekdarên hikûmeta Îran lê piştevan hêrişên xwe bo ser bingehên Emrîkî zêde kirîne ew cihên ku konsulxaniyetê Emrîkî lê hene lewma jî biye egerê kuştina Gelek ji hevwelatiya û biyaniyan û nemaze ya ku îro derket gelek welat dema Wezareta Derve re astê çar ya yaxud jimareya çar didite welatekê bi wê ramanê ye ku qet nabit çu hevwelatiyekî Emrîkî seredana wê rê bikitin wî welatî bikit û li yan jî li wê rê bimînit û eke li wê rê jî bi lezgîn derkevitin. Li ji lîsta welatên ku evroke zêde bîne di lîstê de ve maweyeke jî helbete hindek ji welatan zêde bîye. Bes ya herê giring ew e bî ku ev lîstê hatine ev welatê ku hatine di lîsta as çar de ku xeta sor e û naçê bit sefer bo bêne kirin ya ger hevwelatî li wê rê bin derkevin Qeter, paytexta wê Duha, Umman li Mesqet, Erden li Emman, Îraq Bexdad, Îsraîl Orşelîm, Kuweyt Kuweyt, Erebistana Siûdî Riyad û Behreyn û herwesa Mesir paytextê wan gotin ku ev e gehiştine astê çarê û divê hevwelatî derkevin. Ev biryara wezîrê ev biryara Wezareta Derve li pêxamet Parastina canê hevwelatiyên Emrîkî ye ku nexwazyar dikevine di ber hêrişên va çekdarên ku Îran lê piştevan e. Ji aliyekî din ve jî qewl bî ku îro Mark Rubio Wezîrê Derve digel Gianni Infantino Serokê FIFAyê bicive lê we diyar bî Dylan Johnson cêgirê peyvdarê wezaretê ragihand ku dîdar bi cih nabe. Ev ev e heyamek e ku Infantino dixwaze harîkariyê ji rêvebertiya Serok Trump werbigire û da ku di postê xwe de bimîne û piştevaniya wî hewce ye lê mixabin di li gor ragihandina û heta dawî raporeka Associated Press French ya AFP gotin ku ev xewna wî hêdî hêdî ji destê wî deridikeve çimkî kes amade nebîye wî bîn tu hemî bizavêt wî heta vê gavê bê bersiv in. Ev e bîn peyamêt ku ev rûke li Wezareta Derve hebîn hevdîtin digel biyaniyan çênekirin heta peyamên bên dê we agehdar kin. Gelek spas Fatma Sindî ji bo van herdu raportan. سینات لە دواهەمین هەفتەی کارەکانیدایە پێش ئەوەی ئەندامان بۆ پشووی هاوینە واشینگتۆن بەجێ بهێڵن. ئەم هەفتەیە سینات کارنامەیەکی گرنگی لەبەردەستە، لەوانە پەسەندکردنی بودجەی حکومەت بۆ ماوەی چوار مانگ و گفتوگۆ لەسەر پەسەندکردنی سزای نوێ دژ بە ڕووسیا و درێژکردنەوەی سزاکان لەسەر ئێران. لە هەمان کاتیشدا ئەندامانی کۆنگرس هاوڕان لەسەر ئەوەی کە نابێ ئێران ببێتە خاوەن چەکی ئەتۆمی، بەڵام جیاوازیشن لەبارەی ستراتیژی بەرەنگاربوونەوەیان با بڵێین بەرەنگاربوونەوەی ئێران. بۆ ئەم پرسانە دەڕۆینە لای مەریوان حەمە پەیامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرس. مەریوان لە بوجەوە با دەست پێ بکەین. هەردوو پارتی کۆماری و دێموکرات دوێنێ شەو گەیشتنە ڕێککەوتنێک بۆ دابینکردنی بوجەی حکوومەت. وردەکاریی گرنگ لەبارەی ئەم بابەتە چییە؟ بەڵێ، ئەمە گەورەترین و گرنگترین کارنامەی ئەم هەفتەیەی سیناتە لە ڕاستیا. دوێنێ شەو درەنگانێ دانوستکارانی هەردوو پارتەکە گەیشتنە ڕێککەوتنێک و بڕیارە چەند کاژمێرێکی تر تەواوی ئەندامانی سینات کۆببنەوە بۆ گفتوگۆکردن و دەنگدان لەسەر ئەم پرۆژەیە. ئێستا حکومەت بودجەی کاربەڕێبردنی هەتا کۆتایی مانگی نۆ هەیە. کۆنگرێس نەگەشتۆتە ئەو ڕێکەوتنێک لەبارەی دابینکردنی بودجەی ساڵی داهاتوو کە لە سەرەتای مانگی دەوە دەست پێ دەکات، بۆیە ڕێکەوتن لەسەر لەسەر ئەوە دەکرێت کە بودجە بۆ ماوەی چوار مانگ دابین بکرێت و لەم کاتەیا گفتوگۆکەن لە دەربارەی بودجەی ساڵی داهاتوو. بۆ زۆربەی دامودەزگاکانی حکومەت ئەمە مانای وایە کە دەتوانن بە شێوەیەکی ڕێژەیی هەمان بڕی ئەو پارەیە خەرج بکەن کە لە ساڵی پێشوو بۆیان دابین کراوە. گرنگی ئەم بابەتە لەوەیایە کە کۆنگرێس زیاتر لە دوو مانگ پێش ئەوەی بودجەی حکوومەت تەواو بێت بودجەی بۆ دابین ئەکات، ئەمەش دڵنیایی ئەدات لە بەردەوامبوونی کارەکاری حکوومەت و بەردەوامبوونی بودجەی ئۆپراسیۆنەکانی وەزارەتی جەنگ، هەروەها ئەرکە دیپلۆماسییەکان لە تەواوی جیهاندا و بەردەوامبوونی ئۆپراسیۆنەکانی حکوومەت دژ بە تیرۆر. بەلێ مەریوان tu bi me re bimîne niha hinek pêşhat hene Serok Donald Trump bi awayekî zindî ji Koşka Spî diaxive em ê herin cem wî û me careke din vegerin. Go ahead. Just, just one. For us, for those of us here that live in Washington, D.C. with our families, like I do, the renaissance of the city that you've been able to do in 18 months is incredible. Before I hope you heard the. I couldn't. I Did you couldn't- hear that, everybody? I The couldn't- renaissance of Washington, D.C. in 15, 16 months is incredible, and it is. It's clean, it's safe, and you haven't seen anything yet. We're replacing all of the grass that hasn't been replaced in the fields, all the beautiful fields where the grass is. You know, grass is like humans. Uh, it has a life. This grass hasn't been changed in 100 years. Uh, we're doing all the fields, we're doing uh, all the, gra- most of the graffiti is moved. But the most important thing is it's been beautified. We did 78 monuments and fountains and waterfalls, and they went from being horrible, mostly graffiti said most of them for 25 years never Belê worked. gelê bîneran avaya niha wekû me got Serokê Amerîkî Donald Trump bi awayekî rastxweş Koşka Spî diaxive befra û Trump behsa wê yekê dike, Serok Trump behsa wê yekê dike ku hewl dê nûavakirina wî li Washingtona paytext û seranserî Amerîka em bêjin cihên niştîmanî cihên ku bara xelkê serencî xelkê radikişîne behsa hewldanên nûkirina wan ciha dike û bi taybet li Washingtona paytext Reflecting Pool wekû nimûne behsa wê dike ewa ew beşê avê hewzê avê ku li pêş Kongresa Amerîkî behsa behsa wê yekê dike û dibêje vana ev proje ne tenê li Washington li seranserî Amerîka berdewam dikin. Were killed. They come down from Iowa, they come from Indiana. Mom, I'm looking at the Washington Monument. I'm looking at, and they end up getting killed. You call their parents, I'm sorry. Doesn't happen anymore. We don't have that anymore. We play, we're rough, but we don't have that anymore. Our military has been unbelievable, and they work very well with the DC police. But our military came in, the general, people that we know so well, General, right? They don't play games. And we, uh, we got the gangs out. We removed almost 5,000 people who were career criminals who came in with Biden with the open borders, a lot of them. And uh, they're no longer here. We sent them back to their countries. You've got to say, have you ever seen such a transformation? بەڵێ سیروان وەک تۆ ئاماژەت پێکرد سەرۆک هێشتا لە با بڵێین ئەو کونفرانسی ڕۆژنامەوانیدایە و پەیامنێران باسی ئەوەیان لێپرسی سەبارەت بەو کارانەی کە کردوێتی ئەویش وەڵامی دایەوە وتی نزیکی 5000 ئەگەر هەڵە نەبم پەنابەریان کە زیاتر تاوانکار بوون گەڕاندوێتەوە بۆ وڵاتەکانی خۆیان و هەروەها باسی ئەو حەوزەی لینکۆڵنیشی کرد کە ئاوەدانی کردوێتەوە. You, I mean, you literally can't. The restaurants are booming. بەحسا monument چی کرد ئەو ژی یەک ژ جهێن هەری سەرنجڕاکێش li Washingtona paytext Trump dibêje hewldan berdewam in ku ji bo ew hemû cih werin nûjenkirin. بەڵێ. 91% of the crime. You can really handle that. And we moved almost 5,000 people out. They're criminals, career criminals. We moved that, or in some cases they're in jail. In some cases they were so bad, they came in through Biden. They're so bad, we don't want to move them out. We want to put them in jails because we're afraid they're going to come back in somehow. So I appreciate you saying that. Would you, would you consider going to Congress if they come in and try to roll it back, the new Democratic mayor? Well, you had a- Belê ew jî beşek bû befra û ji preskonferansa Serokê Amerîkî Donald Trump niha ku li Koşka Spî berdewam dike helbet em ê li ser platformên Dengê Amerîka bêtir hûrgiliyan derbarê vê preskonferansê bidin. Niha jî em vedigerin cem hevkarê xwe Merîwan Heme peyamnêrê me li Kongresa Amerîkî. Merîwan te behsa mesela budceyê kir. Mijareke din heye ya girîng ku ew jî girêdayî Îranê ye. Di dawiya hefteyê de me guhdariya çend nêrînên cuda li nav endamên Kongresê Derbarê Îranê me bihîst yanî ciyawaziyên bîr û rayên wan di vî warî de gelo çi ne? بەڵێ، بە دڵنیایەوە سەرۆک ترەمپ ئێستا باسی ئەو مەوزوعەش دەکات. بەڵێ، جیاوازییان لەسەر ستراتیژی، جیاوازی نێوان ئەندامانی کۆنگرێس لەسەر ستراتیژی چۆنیەتی ڕێگرتنە لە ئێران. ئەندامانی کۆنگرێس لە هەردوو پارتی کۆماری و دیموکرات هاوڕان لەسەر ئەوەی کە ئێران نابێت ببێتە خاوەنی چەکی ئەتۆمی، بەڵام جیاوازییەکە لەسەر شێوازی مامەڵەکردنەی ئیدارەی ترەمپە لەگەڵ ئەم مەسەلەیە. زۆربەی ئەندامانی پارتی کۆماری پشتگیری لە سەرۆک ترەمپ ئەکەن، پشتگیری لە ستراتیژی ئەو دەکەن و دەڵێن ئەگەر هەوڵە دیبلۆماسییەکان سەرنەکەون پێویستە هەڵمەتی سەربازی دووبارە دەست پێبکاتەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا داوای دەڵێن کە پێویستیان بە بەرچاوڕوونی زیاتر هەیە. مایک تەرنەر ئەندامی دەسەڵاتدارانی دەسەڵاتداری ئەنجومەنی نوێنەران لە پارتی کۆماری دوێنێ وتی، کۆنگرێس پێویستی بە زانیاری زیاترە لە حکومەت سەبارەت بە ستراتیجی حکومەت و ئۆپراسیۆنە سەربازییەکان، لە بەرامبەردا سیناتۆری دێموکرات مارک کێڵی ئەویش دەڵێت ئیدارەی ترەمپ گلەیی لەوە ئەکا کە ئیدارەی ترەمپ ڕێگایەکی ڕوونی بۆ دەرچوون لە ململانێکە نییە، بۆیە مشتومڕەکە زیاتر لەسەر ستراتیژ و ستراتیژی حکومەتە بەرامبەر بە ئێران و بەردەستخستنی زانیارییە بۆ کۆنگرێس و ڕۆڵی کۆنگرێس لەم ململانێیەدا. ئەم گفتوگۆیانە چەند مانگێکە بەردەوامن و چاوەڕێ دەکەین درێژە بکێشن. باشە مەریوان، پێش ئەوەی یاسادانەران واشینگتۆن بەجێبهێڵن، چاوەڕێ دەکرێت پڕۆژە یاسای سزای نوێ دژ بە ڕووسیا و درێژکردنەوەی سزاکانیش لەسەر ئێران پەسەند بکرێت. هیچ مەسەلەیەکی تر و هیچ پرسێکی تر هەیە کە کونگرس چاودێری بکات؟ بەڵێ، سینات دەیەوێت کار لەسەر ئەو پرۆژە یاسایە بکات، ئەم پرۆژە یاسایە فشارێکی ئابووری زیاتر دەخاتە سەر ڕووسیا و و بانکە گەورەکانی ڕووسیا و کۆمپانیاکانی حکومەت و هەروەها بە تایبەتی کەرتی وزەی ڕووسیا و گرنگی ئەم ئەم پرۆژە یاسایە ئەوەیە سزاش بەسەر ئەو وڵاتانەدا دەسەپێنێت کە بەردەوامن لە کڕینی بڕێکی زۆر لە نەوت و گازی ڕووسی و لە هەمان کاتدا ژمارەیەک سزای دژ بە کەرتی وزەی ئێران کە لە ساڵی نەوەدەکانا ئەم یاسایە دەرکرا دووبارەیان یانی بۆ ماوەی پێنج ساڵی تر درێژ دەکاتەوە. لە هەمان کاتدا سەبارەت بە هەواڵی کشانەوەی چەک و هێزەکانی هاوپەیمانان لە هەولێر چاودێری ئەوە دەکەین بزانین ئایا کۆنگرێس وەڵامی دەبێت بە تایبەتی بۆچوونیان لەسەر ئەوەی کە ئایا کەمکردنەوەی هێز هیچ کاریکەریەک هیچ کاریگەریەکی دەبێت لەسەر ئۆپراسیۆنەکانی دژ بە داعش و ئایندەی هاوکاری لەگەڵ هەرێمی کوردستان و حکومەتی عێراقدا چاوەڕێی ئەو مەسەلەیە ئەکەین چاودێری ئەکەین. بەلێ پەیامنێرێ مە لە کۆنگرێس ئامریکی مەریوان حەمە گەلەک سپاس بۆ ڤان ڕاپۆرتان. Îranê hêzeke mezin ya leşkerî li ser sînorê li gel Herêma Kurdistanê kom kiriye. Hebûna vê hêzê bûye cihê metirsiyê ne tenê li cem partiyên Rojhilat lê belê bo xelkê Herêma Kurdistanê jî. Do Yekşemê li gundekî devera Piştder ya li ser ya ser bi Silêmaniyê ve du şivan hatin girtin û pezê wan hatin birin. Ji bilî wê hêzên Îranê sînor derbas dikin û rojane teqe li xelkê dikin. Bo agahiyên herî dawî der barê van bûyeran em diçin cem peyamnêr Sinûr Kerîm li Silêmaniyê. Dembaş Sinûr, çi nûçeyên dawî li ser van destdirêjiyên Îranê li ser Herêma Kurdistanê hene? بڵێ سیروان ئەم کاتەتان باش، دیارە ئێران هێزێکی زۆری ئەمنی لە سنوورەکان و پایەگاکانی خۆی لە سەر سنوور کۆکردۆتەوە، فشاری ئەمنیان خستۆتە سەر گوندنشینانی ناوچەکە، من بەر لە لایڤەکە قسەم لەگەڵ بەکر وەیسی بەڕێوەبەری ناحیەی هەڵشۆ کە دەکەوێتە ناوچەی پشدەر کرد، ئەو ڕایگەیاند بە منی وت کە ئێران لە کوێستانەکانی هەڵشۆ لە ناوچەی سێوا واتە ناوچەیەکی سنووریە لەگەڵ ئێراندا پایەگایەکی سوپای پاسدارانی لێیە، چەند ماڵێک نزیکی ئەو پایەگایەن. خەریکی بڵێین ئاژەڵدارین. ڕۆژی یەکشەممە کە دەکاتە دوێنێ کاتژمێر 8:30 بۆ نۆی بەیانی بە کاتی هەرێمی کوردستان ئەو ماڵانە ئاژەڵەکانیان نزیک لە ئەو شوێنە بوونەتەوە، نزیک پایەگاکانی ئێران بوونەتەوە. بەو هۆیەشەوە سوپای پاسداران یانی تەقەیان لە شوانکارەکان کردووە لەو خێزانانەی کە ئاژەڵدارن دوای ئەوەی کە لێیان نزیک دەبنەوە دیارە هەموو ئاژەڵەکانیان دەبەن کە ژمارەی ئاژەڵەکانیان بە نزیکەی 143 ئاژەڵ بووە. دوو لە ئەندامانی خێزانەکە کە شوانکارە بوون خاوەنی ماڵەکە و کوڕەکەی دەستگیرەکەن. هەتا ئەمڕۆش دیارە بەڕێوەبەری ناحیەی هەڵشۆ بە منی وت کە ئەوان لە بەدواداچوونی ئەمنی ئەو دوو کەسەدا بوون، بەڵام خۆشبەختانە پێش چەند کاتژمێرێک لە لایڤەکەی من هەردوو ئەندامەکە واتە ئازاد کران. ئەمە لە لایەکی ترەوە سیروان لە 20 ی مانگی تەمووز لە هەمان کاتدا لە ناوچەی قەندیل گوندێکی لێیە لە ناوچەی قەندیل بە ناوی گوندی ڕەزگە لە چیای قەندیل دووبارە سوپای پاسداران تەقەیان کردبوو لە ئاژەڵداران و 20 ئاژەڵ بەو هۆیەوە کوژرابوون و خۆشبەختانە خێزانەکە توانیبوویان ژمارەیەکی زۆر لە ئاژەڵەکانی تریان بە سەلامەتی ڕزگار بکەن. ئەمە ئەو فشارانەن کە سوپای پاسداران ئێستا لە سنوورەکانی هەرێمی کوردستان لەگەڵ گوندنشینانی هەرێمی کوردستان خستوویانەتە سەر خەڵک و خەڵکیان زۆر بێزار کردووە. بەڵێ. سنوور، دەنگ، ئەو دەنگۆانەی کە بڵاو کرانەتەوە سەبارەت بە جوڵاندنی هێزی ئێران لەسەر سنوورەکان چی هەیە لەو بارەیەوە؟ بەفراو، من بەر لەوەی بێمە لایڤەکە قسەم لەگەڵ بەرپرسانی حزبە کوردیەکان کرد سەبارەت بە ئەو فشارانەی کە لە سنوورەکاندا خراوەتە سەر بەشێک لە هەم گوندنشینان هەم ئەو هێزانەی کە لە بەشێک لە شوێنەکانی هەرێمی کوردستان بڵێین واتە بنکە و بارەگایان هەیە. ئەوان باسیان لەوە کرد کە سوپای پاسداران بەشێک لە پایەگاکانی خۆیان چۆڵ کردووە بە پیادە واتە بە زەمینی چەند مەترێک هاتوونەتە ناو خاکی هەرێمی کوردستانەوە، بەڵام لە ڕاستیدا ئەوەی کە ئەوان دەیانبینن هیچ چەک و جبەخانە یاخود هیچ هیچ چەکێکیان پێ نییە تەنیا بە پیادە خاکی هەرێمی کوردستان پێشێل ئەکەن زەمینی دێنە ناو خاکی هەرێمی کوردستان و باسیان لەوەش کرد بەپێی ئەو بڵێین ئاگاهیانەی کە ئەوان هەیانە بەشێک لە سوپای پاسداران بە جلی کوردییەوە دێنە ناو خاکی هەرێمی کوردستانەوە ڕۆژانە چەندین کیلۆمەتر دەبەزێنن کە دەیانەوێت بە مەبەستی کۆکردنەوەی زانیاری لەسەر هێزە کوردیەکان لەسەر خەڵکی هەرێمی کوردستان و جموجۆڵی خەڵکی باشووری کوردستان کۆبکەن ئەڵبەتە ئەمە لە زاری بەرپرسانی ئەوانەوە من ئەم زانیاریانەم وەرگرتووە و لە لایەکی تریشەوە بەفراو دوێنێ پژاک بەیاننامەیەکی بڵاوکردەوە باس لەوە دەکا کە لە مەریوان پێکدادان لەگەڵ هێزەکانی سوپای پاسداران لەگەڵ هێزەکانی پەژاک دروست بووە، بەو هۆیەوە چوار ئەندامی سوپای پاسدارانیان کوشتووە لە ناوچەی سیاناو کە دەکەوێتە نزیکی شاری مەریوانەوە چوار ئەندامی سوپاکەیان کوشتووە. بە قسەی ڕاگەیەنراوەکەی پژاک بێ هێرشەکە لە هێرشەکەی خۆیاندا درۆن و ئاربیجی و واتە چەکی قورسیان بەکارهێناوە هەم درۆن هەم بیکەیسی هەم نارنجۆکیان بەکارهێناوە و وەکو باسم کرد لە ئەنجامدا چوار کەسی لە ئەندامانی سوپای پاسدارانیان کوشتووە. ئەمە کۆی زانیارییەکان بوون. بەلێ گەلەک سپاس سنوور کەریم پەیامنێر لە سلێمانیە بۆ ڤێ راپۆرتێ. پرسی گروپە ملیشیاکان تا ئیستاش یەکێکە لە ئاڵۆزترین کێشە ئەمنی و سیاسییەکان لە ئێراقدا. لەگەڵ زیادبوونی داواکارییەکان بۆ چەکداماڵین و کۆنترۆڵی ئەم گروپانە لەلایەن حکومەتەوە، سەرۆک وەزیرانی ئێراقیش لە نێوان هاوسەنگکردنی فشارە سیاسییەکان، نیگەرانییە ئەمنییەکان و کاریگەری گروپە چەکدارەکان ڕووبەڕووی ئەرکێکی قورس بووەتەوە، ئەم ڕاپۆرتەی دیار جەماڵ لە ڕەهەندەکانی ئەم کێشانە دەکۆڵێتەوە. ئەندامانی گروپە چەکدارەکانی سەر بە ئێران بەم شێوەیە بە ئاشکرا لە شەقامەکانی بەغدای پایتەختی عێراقدا خۆیان نمایش دەکەن، ئەمەش بۆتە گرفتێکی سەرەکی لەبەردەم حکومەتەکەی عەلی ئەلزەیدی سەرۆکوەزیرانی عێراق. عێراق لەبەردەم تاقیکردنەوەیەکی مێژووییدایە. کۆکردنەوەی چەک لە دەستی دەوڵەتدا دروشمێک نییە لەسەر کاغەز نووسرابێت، بەڵکو داواکاریی بەشێک لە شەقامی عێراقیشە. هێنانە ژێر ڕکێفی ئەم دارودەستە چەکداریانەی حەشدی شەعبی و بێ چەککردنیان یەکێکە لە ئاستەنگە هەرە گەورەکان کە ڕووبەڕووی حکومەتی ئێستا بووەتەوە. ئەندام پەرلەمانێکی کورد پێیوایە ئەگەر زەیدی نەشتوانێت گرووپەکان بخاتە ژێر ڕکێفی حکومەتەکەیەوە، بەڵام دەتوانێت بە تەواوەتی لاوازیان بکات. ئەم گروپە چەکدارانەی کەوا لە دەرەوەی حکومەتی عێراقان ڕاستەوخۆ بڕیارەکان لە حکومەتی ئێرانەوە وەرەگرن. زۆر زەحمەتە لە ئێستایا بتوانن ئەو چەکانە ڕادەستی حکومەتەکەی عەلی زەیدی بکەن. من قەناعەتێکم هەبوو ئەگەر بهاتایە و ئەم پرۆسەی ئاشتی لە ناوچەکە سەری بگردایە زۆر ئاسانە و بەڵام لە ئێستایا بە ڕێی خۆم زۆر زەحمەتە و بەرەنگاری زۆرشی بۆ دروستەبێ. زۆر بە ئاسانی ناتوانێ ئەم بابەتە ئەوها کۆنترۆڵ بکا. چۆنێتی کۆنترۆڵکردنی ئەم گروپانەش بۆتە بابەتێکی مشتومڕ لەسەر. هەندێک پێیان وایە بەهۆی هەستیاری بابەتەکەوە پێویستە. بە ڕێککەوتن لەگەڵیاندا چەکیان لێوەربگیرێتەوە بۆ ئەوەی گرفتی ئاسایشی و ململانێی چەکداری لە وڵاتەکەدا ڕوونەدات، لە کاتێکدا ئەو گروپانە بە فەرمانی ئێران جوڵەیان پێدەکرێت. بێگومان گەورەترین ئاڵنگاری کە لەم قۆناغەدا ڕووبەڕووی حکوومەتی عێراق دەبێتەوە، داماڵینی چەکی گرووپە چەکدارەکانە بە ڕێککەوتن لەگەڵ سەرکردەی قەوارە سیاسییەکان. ئێمە دەزانین کە زۆربەی سەرکردەی قەوارە سیاسییەکان لەناو دامەزراوەی حەشدی شەعبیدا بوون و چوونەتە ژێر هەیمەنەی پەرلەمان، بۆیە پێویستمان بە ڕێککەوتنێکی سیاسی گشتگیر هەیە بۆ داماڵینی چەکی گرووپەکان، بە جۆرێک کە فەرماندەی گشتی هێزە چەکدارەکان تەنها بەرپرس بێت لە پاراستنی ئەم وڵاتە و سامانەکەی. بێگومان ئەم بابەتە ئەمڕۆ پێویستی بە دانایی و هۆشیاری هەیە لە هەڵنانی هەنگاوەکاندا، چونکە بابەتێکی زۆر هەستیارە و ڕەنگە عێراق ڕابکێشێتە ناو گێژاوێکی مەترسیدارەوە. عێراق ئێستا جێگیر بووە و لە قۆناغێکی ئەمنی باشدا دەژێت. ئەمڕۆ پێویستی بە رێککەوتن هەیە لەگەڵ ئەو کتلە سیاسیانەی کە باڵێکی چەکداریان هەیە بۆ ئەوەی بێنە ناو سیستەمی ئەمنی عێراق و بەردەوام بن لە پرۆسەی سیاسی. لە نێو بەغدای پایتەختدا ململانێی ڕاستەقینە دەستی پێکردووە، چ لە نێو هۆڵی پەرلەمان و چ لە نێو هێزە ئاسایشیەکانیشدا. عەلی زەیدیش بە دەستێکی شەرعیەتی دەوڵەتی هەڵگرتووە و بە دەستەکەی دیکەشی بەربەستە ئاسایشیە ئاڵۆزەکانی حەشدی شەعبی. لە دوایین لێدوانیشیدا ڕایگەیاند کە ڕێگا نادات خاکی عێڕاق بۆ هێرشکردنە سەر وڵاتانی دراوسێ بەکار بێنرێت. دیار جەمال دەنگی ئەمەریکا، بەغداد. باڵوێزخانەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە بەغدا و کونسوڵگری گشتی ئەمریکا لە هەولێر سێی مانگی هەشت یادی دوازدەهەمین ساڵیادی هێرشی گروپی تێرۆریستی داعشیان بۆ سەر ئێزێدییەکان لە شنگال کردەوە و جەختیان لەسەر پێویستی دادپەروەری و پشتیوانی قوربانیان و ڕزگاربووان کردەوە. لە بەیاننامەیەکدا بەم بۆنەیەوە کە لەلایەن باڵوێزخانەی ئەمریکا لە بەغدا و کونسوڵگریی ئەمریکا لە هەولێر بڵاوکراوەتەوە، ئاماژە بەوە کراوە کە دوانزە ساڵ لەمەوبەر داعش جێنۆسایدی دژی ئێزەدییەکان ئەنجامداوە و ئەمریکا وێرای ڕێزگرتن لە قوربانییەکان و بەرزنرخاندنی خۆڕاگریی ڕزگاربووان، داوای دادپەروەری بۆ قوربانیانی ئەم تاوانانە دەکات و دەڵێ هەوڵ بۆ دادپەروەری و دەستەبەرکردنی ئاسایش بۆ قوربانیان گرنگییەکی زۆری هەیە. هەروەها ئەمریکا جەختی لە بەردەوامبوونی هاوکارییەکانی لەگەڵ حکوومەتی فیدراڵی ئێراق و حکوومەتی هەرێمی کوردستان و هاوبەشە نێودەوڵەتییەکان کردەوە بۆ پاراستنی مافی بنچینەیی ئازادی بیروباوەڕ و ڕێخۆشکردن بۆ ئایەندەیەک کە هەموو هاووڵاتیانی ئێراقی بتوانن بە ئاسایش و کەرامەت و ئاشتی و ئارامی تێیدا بژین. Belê piştî 12 salan ji cînosayda terorîstên DAIŞ'ê li dijî xelkê Êzdî, kes û nasên qurbaniyan hîn jî li benda dadmendiyê ne û daxwazê ji deselatdaran dikin ku alîkariyê di naskirina çarenûsa windabûyên wan de bikin. Peyamnêr Xetab Omer ji Şingalê ev raport şandiye. 12 salên giriya xwişk û dayikên Êzdiyan berdewam e. Lê hêjta hêviya wan bi axê heye ku ev zarokên wan ên heta niha berzebûyî û wêneyên wan li kolanên Şingalê helawîstî disaxin û henasê didin. Piştî 12 sala daxwaziya me ya van hestîka ji me re rakin û cakê em jî zanibin riya me a êxsîrê xwe zanibin û êxsîrê me hev bira birazên min jî Xwedê windayî nehatan hem tiştekî jî nizanin. Xwedê me jî cakê vê hikûmeta Iraqê hin ji me re bikira hema cakê hestîkir me vegêrana û hin ji me re bikira û cakê li van rezîl û berengaza bipirsiyana û Li sê meha heşta sala 2014 rêkxirawa terorîstiya DAIŞ dest bi cînosayda Şingaliyan kir û tê de zêdetir ji 8000 kes hatine cînosaydkirin û hatine revandin. Şingal di niha de xwediya beşek ji kolanên wêran û bêdeng e ji xwecihên xwe yên resen û beşek di jiyana çaverêbûnê de ne li hêviya 96 gorên bi kom û berzebûyên xwe yên revend. Me hêvê heye ev hikûmeta nû êkûn karibe heqê van û van da ku xwişkê vê derê hûnî bi çavê xwe dibînin bi hezarata sûret û bi hezarata xwe yek mesûlî Êzidiya bahwer bike tiştekî ji Êzidiya re nekiriye û hemû muqesser û munezema jî kid muqesser in. Her du hikûmetên Iraq û Herêma Kurdistanê jî di salvegera cînosayda Êzdiyan de soza berdewamiya lêgeryanê li berzebûyan û piştevaniya vegerandina tevaya awaran dikin bo zêdê bab û bapîrên wan. Şingalî dibêjin li cihekî mirin lê gelek erzan û jiyan lê gelek giran û hilbijartina çûna derveyî welat dibîte take penageh. Ji lew di mawê 12 salan de 120,000 êzdiyan koça derveyî Iraqê kiriye. Ev miqabelê cemaî, ev hiqûqê xelkê, ev ê hatîne kuştin heta nû heqê wan nelayînê tê. Veya dewleta heka heywanatek ve dûrî dîndara me û vê meselê heke kêm bin îhtîmamê pê dikin dibêjin da înqîrad nebin. Talî û talî heke yekî îhtîmamê me êzidiyan nekir em ê înqîrad bin. Şingal bajarek ku 2474 berzebûyî li hêviya gorekî ne û 2753 zarokên êtîm li hêviya bavekî ne û zêndî jî li hêviya jiyanekê. Xetab Omer bo Dengê Emrîka, Şingal. وەک ئاماژەمان پێکرد ئەمڕۆ دوانزە ساڵ بەسەر هێرشی داعش بۆ سەر شنگال و کۆمەڵکوژی ئێزدییەکان تێدەپەڕێت، تاوانێک کە هەزاران قوربانی لێکەوتەوە و سەدان هەزار کەسیش ئاوارە بوون. دوای دوانزە ساڵ هێشتا زۆرێک لە خێزانەکان چاوەڕێی چارەنووسی ئازیزە ونبووەکانیان دەکەن و هەروەها پڕۆسەی ئاوەدانکردنەوەی شەنگال و گەڕاندنەوەی ئاوارەکان هێشتا ڕووبەڕووی ئاستەنگی جددییە. بۆ گفتوگۆ سەبارەت بە ڕەهەندە مرۆیی و سیاسی و یاساییەکانی ئەم کارەساتە لەگەڵ دکتۆر دلێر عوسمان لە ولایەتی تێنێسییەوە قسە دەکەین. کاک دلێر وێڕای سوپاسم بۆ ئامادەبوونت، وەک باسمان کرد دوانزە ساڵ بەسەر جێنۆسایتی ئێزەدییەکان لەلایەن داعشەوە تێئەپەڕێ، بۆچی هێشتا زۆر دۆسیە لەوانەش چارەنووسی ونبووەکان و گۆڕە بەکۆمەڵەکان یەکلایی نەبووەتەوە؟ خاتوونە دەلال گەلەک مەمنوون ئەڤرۆوە وەخت دایەمە وە تەرکیز لسەر ڤی مەوزوعی کرد ژبەر کو برینا ئێزدیا هێشتا برینەک کوورە و برینەک هیچ زوا نەبوویە. مشکلە ئەوە کو نە حکوومەتا عراقێ نە ژی حکوومەتا هەرێما کوردستانێ ڤی مەوزوعێ ئێزدیا بجدی نەبرە. هەکە نەبووبن ئاستەنگەک ژ بۆ چارەسەرکرنا کێشەێن ئێزدیان نەبوونە هاوڕێ. هەردۆ ئەڤرۆ سەر شنگال منافەسێ دکەن، وەزعێ شنگال نەباشە و کۆمەلگەها نێڤدەولەتی ژی پشتی 2014 و خاسەتەن پشتی 2017 پشتی کو داعش هاتیش ناڤ برن مەلەفێ ئێزدیا هاتە گرتن براستی یانی ئەو تەرکیزا کو لسەر هنی نەمایە ئەڤرۆ و چارەنووسا وەک رێپۆرتا وە گۆتی چارەنووسا هەزاران هەتا وەکا ئەڤرۆ نەدیارە لکی دەرێنە چ پێ هاتیە یانی بەری سالەکە یا د سالە کەچەک ئێزدی ل غەزایێ هاتە دیتن کەچێن ئێزدی ل دەڤەرێن دی هاتنە دیتن ل دنیایێ یانی کێشە ئێزدیا ئەوە کو یەک یەک قەوارێ سیاسی و یەک جانبێ سیاسی نینە کو تەمسیلا وان ب حەقیقەتێ بکا نە ل عراقێ و نە ل دەرڤەی عراقێ ژی کاک دلێر ئەو تراژیدیای زیاد بەلێ. کاک دلێر میری ئیزەدییەکانی جیهان ڕایگەیاندووە هێشتا نزیکەی 270,000 ئیزەدی ئاوارەن و نزیکەی 2500 کەسیش بێسەروشوێنن یان لە دەستی داعشدان هێشتا. ئەم ئامارە چی پەیامێکمان دەداتێ سەبارەت بە دۆخی ئیزەدییەکان دوای دوانزە ساڵ لەو کارەساتە؟ واللە ئێزدی بێ هێڤی بوون ئەڤرۆ یانی ئێزدی ئیمانا وان وێ چندێ نینە کو ئامن بووبێ شنگال ئەڤرۆ یانی ئەز چۆمە شنگال بەری سالەکێ ددوا هزار سەیتەرت دۆرا شنگال دانینە هزار چێک پۆینتت دۆرا شنگال دانینە هێشتا وەزعێ ئیداری نەی وازحە ئینسانێ ئێزدی تەعامولا مواتنێ دەرەجە ددۆ پێرە تێکرن هەر ل هەرێمێ ژی و هەر ل ناڤچێن فدرالی ژی. شنگال ئاڤدان نەبووێ یانی بینایا پەروەردا بەرێ کوردی هەتا وەکو ئەڤرۆ یانی کەتیە پاقژ نەکرنە یانی نە ئاڤا نەکرنە پاقژی نەکرنە یانی پتریا باژار هێشتا یانی پێشڤەمایێن ئێن جەنگێل وێ دەرێ مانە پاقژ نەکرنە هێشتا گۆرت گرتینە. کاک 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 دلێر دەزانم گلەییەکان زۆرن سەبارەت بە ئەوەی پێڕانەگەیشتن بە دۆخی ئیزەدیەکان و هەروەها شەنگاڵ دەمەوێت بپرسم تاوەکو ئیستا چەند وڵاتێک و تەنانەت چەند ڕێکخراوی جیهانی دانیان بە جێنۆسایدی ئیزەدیەکاندا ناوە بەڵام. ڕەخنە لەسەر شکستی پەرلەمانی ئێراق لە دانپێدانانی ئەم تاوانانە دروست بووە. بۆچی پەرلەمانی ئێراق بە فەرمی ئەم تاوانە وەکو جێنۆساید ببورە دان پیا نانێت؟ یانی وە ئەگەر دانی پیا بنێت ئەو بە فەرمی ناساندنە چ دەسکەوتێکی لێ دەکەوێتەوە بۆ ئێزەدیەکان؟ وەڵاهی دەسکەوتی زۆر هەیە یانی هەر قانونی زەحیەکانیش یانی ئەوەی کچانی کە لە دەستی داعش بوون زۆر یانی باش بوو ئەو شتە ئەوە لە کاتی کاک بەرهەمە یانی دەست ڤەهات دەسکەفتنەکا مەزن بووش بۆ ئێزدیا ئەگەر ئەف قانون ژی بڕێڤە بچێت شتەک باشە لێ گەلەک وەک یانی پرسیار بخو پرسیارەکا تراجیدیە یانی ئەمریکا ئەلمانیا، نەتەوێن یەکگرتی، گەلەک وەلاتان ئەگەر پەرلەمانی بب حکومەتێ بێ دان ڤی جێنۆسایدێ دانە لێ هێ حکومەتا عراقێ نەدایە. ئەگەر دابان عەلەقەل ئێزدی وێ شعری بان کو دەولەتا وان برینا وانت بهنێ، برینا وان یا خویایە و ئەو قانون کاری کە ئەڤ جەریمە جارەکا دی نەیێتە جه. و گەلەکا گرنگە ژی نە بەس قانون یانی ئعترافێ ب جێنۆسایدا ئێزدیا بکەن لێ ڕیفۆرم ال مەجالێ ئیجوکەیشن دراستێ دە خوەندنێ دە ال عراقێ و کوردستانێ ژی بێ کرن سەر ڤێ جێنۆسایدە کو جارەکا دی ڕێڤە نەچێ یانی هەگەر تل ئگزامپلا میثالا ئەلمانیا بنێری پشتی جەنگا جیهانیا ددوێ یانی هۆلۆکۆست جزئەکی سەرەکیە ژ بیرۆک و ژ دراست و خوەندنا ئەلمانیا ژ بەر ڤێکێ یانی وسا دکە جارەکا دی نەبێ یانی گەلەک تشتەنە عراق کەمتەرخەمیە دکە مالەسەف بەلێ. باشە باسی کەمتەرخەمیەکان کرا دەمەوێ وەکو دواین پرسیار ئەوە بپرسم کە ئێراق با بڵێن حکوومەتی فیدراڵی ئێراق و هەروەها هەرێمی کوردستان چ بەرپرسیارێتیەکیان لەسەر شانە سەبارەت بە ئەم کارەساتە و دەتوانن چ بکەن بۆ قەرەبووکردنەوەی ئەوەی کە بەسەر ئەو با بڵێین ئێزەدیەکاندا هاتووە؟ بەڵێ یەکەم تشت پێدڤیە کو ئیعتیزارەکا رسمی هەردو حکومەت ژ ڤی ملەتی بکەن کو حیمایە وان نەکرن ملەتەکی ئەسلی کوردستانی و عراقی کە حیمایە وان نەکرن ئەڤرۆ وەزعی ئەمنیە شنگال بڕەتبینن فێدەکا ڤان مونافەسا نینە یانی مونافەسە لسەر باژارەک بچوک دکەن ئیدارا وێ ڤەگێرن زانکۆا شنگال ئاڤاکەن گۆڕا ڤەکەن شنگال پاقژ بکەن چغەکی ئاڤەدان بکەن یانی هیش کەمە هیش کەمە بەس عەلەقەل ملەت ئێزدی چقەک شعوری ب عەدالەتێ لبالێ درست بێ و چقەک هێڤی لدەڤ ڤەدگەرهێ ئەڤرۆ هێڤی نەمایە لگەل لدەڤ ملەت ئێزدی یانی تا تا ئینتەرڤیوێت وەژی یانی راپۆرتا وەژی خویا کرد خەلک بێ هێڤیە ژ ڤان حکومەتە هەمیە ژ بۆ وێکە یانی وەزعێ شنگال ئامن ببێ ئتفاقەکا وادح چێ ببێ و ئنتخابەکێ بکەن قایمە قایمێ خۆ شنگالی و ئێزدی ئختیار بکەن تەنزیما خۆ ئختیار بکەن گەلەکا گرنگە و ئەز ژ کەنەلاوەش رادیۆاوەش ڤێدەرێ یانی داخوازەکێ و هێڤیەکێ دکەم ئەز ئێزدیەک بووم گەنجەک بووم زارۆک بووم ل چوایێ شنگالێ 2014 ئەڤرۆ م دکتۆرا تەقریبە خەلاس کرە بەکەلۆریۆس ماجستێر هیش وەزعێ شنگال ژ 2014 خرابترە فە ژ بۆ هەر دۆ سەرۆکایتیێن حکوومەتا عراقێ و هەرێمێ ژی ئەز هێڤیدارم و هەر ئێزدیەک هێڤیدارە کو یانی بچاڤەکی رەحمێ و بچاڤەکی عەقلانیەتێ ل وەزعێ شنگال بێنێرین و حلەکش بۆ ڤان کێشا بێتە کرێ. ئێمەش هیوادارین کاک دلێر دلێر عوسمان توێژەر لە پەیوەندیە نێودەوڵەتیەکان لە ولایەتی تێنێسیەوە سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس خاتوو گیان. بەلێ گەلی بینەران هەر di çarçoveya bîrxistina salvegera duwazdemîn ya cînosayda Êzîdiyan li seranserî Kurdistanê û herwiha li çend welatên Ewropayê jî çalakî hatin lidarxistin. Yek ji wan li Elmanya bû li wê dekê Hejmareke çalakvan siyasetmedarên hem Kurd û hem jî Elman li hev civiyan da ku vê rojê bi hev re bi bîr bînin. Ev der mala Êzîdiyan e li bajarê Karkar yê Elmanya. Wekû her sal bîranîna komkujiya Şengalê tê bibîranîn û siyasetmedarên dostên Kurdan jî di van çalakiyan de piştgêriya xwe didin nîşandan. ئەمڕۆ پەرلەمانتارانی ئەڵمانی کە لێرە بەشدار بوون لە واتارەکانیان باسی ئەوەیان نەکرد کە کورد نابێ بە تەنیا بەجێ بهێڵێت، ئێزیدیەکان نابێ بە تەنیا بن، پێویستیان بە دەنگی دەرەوەی خۆیان هەیە، پێویستە بەوەی کە بپارێزرێن. لە ئەڵمانیا هەمان ئیش دەکەن بۆ ئەوەی کە ئەم وەزعەی لە ناو یەزیدیەکان ڕوویدا بە جینۆساید بناسرێت. لە زۆر لە ناو پەرلەمانتارەکاندا لە زۆر جێدا هەندێک کەس بە ناو ئیعترافی پێکراوە پێی دەکەن، بەڵام لە هەموو شوێنەکاندا بە ڕەسمی نەناسراوە. بۆیە ئەوە ئەرکی ئێمەیە و ئێمە تێیدا بەردەوامین کە بتوانین ئەم ئازار و ئەشکەنجەی بەسەکورددا دراوە و دەیسەپێنن بە خەڵکی دنیای بناسێنین. Tevî danpêdana hejmareke welatên rojavayî bi vê bûyerê wekû cînosayd, lê hin jî gazin têne kirin ku di warên praktîk de van welatan gavên berçav ji bo Êzîdiyan neavêtina. Bêtirî 200,000 xelkî Êzîdî hîn derbider in û nikarin vegerin malên xwe. Tevî derbasbûna 12 salan bi ser komkujiya wan ve. Divê alîkariyeke bêtir ji bo wan bê kirin. Çunkî piraniya wan nikarin vegerin Şingalê ji ber nebûna aramî û pêwîstiyên jiyanê. Ji warê pratîk de dewletê tu karek nekir. Tu gavê pê ew ê neavêtin, pratîk neavêtin ji bo avakirina Şingalê yan ji bo miletê me yê ku di çadira de hîn dijîn, hîn konteyner de dijîn vegerin warê xwe. Ne planek wan heye û ne alîkariyek aborî kirin ku Şingal ava be. Em viya hikûmeta Almanya û partî wan jî em rexne dikin. Li aliyekî din û tevî guhertinên ku li Sûriyê têne kirin, heta niha basa nasandina mafê ola Êzîdî di yasa û rênmayên nû yên wî welatî de nayête baskirin. Rastî li Sûriyê civaka Êzidî ev tişt dawe kiriye eger meselen ola Ezdahî ew jî oleka fermî be di hikûmeta Sûriyê de yan jî di Sûriyê taybet. Lê heta niha çi destûr jê re nehatine dayîne. Birîna Şengalê û hevşêweyên wê nayê jibîrkirin. Ev çalakî jî têne kirin wekû hewldanek ji bo bidestxistina mafên qurbaniyan. Şêrwan Îbrahîm ji bo Dengê Amerîka, Almanya. Serokê Herêma Kurdistana Iraqê Nêçîrvan Barzanî îro Duşemê serdana paytexta Sûriyê Şamê kir û li gel serokê demkî yê wî welatî Ehmed El Şera kom bû. Li Qamişlo Kurdên Rojava serdana Barzanî bo Sûriyê bi erênî dinirxînin û dibêjin ku dê bandorê bandora wê li ser Kurdên Sûriyê û aramiya deverê hebe. Peyamnêr Îvan Hesîb bêtir zanyaran hene. Serokê Herêma Kurdistana Iraqê Nîçirvan Berzanî û şanda pê re gihiştin Sûriyê. Ev yekem serdana wî ye ji bo Sûriyê piştî hilweşandina rejîma Be'sê ya berî du salan. Berzanî li Koşka Gel a Şamê ji aliyê Serokkomarê Demkî yê Sûriyê Ehmed El Şer'e ve hate pêşwazîkirin. Silêman Ûso, endamê Serokatiya Encumena Niştimanî ya Kurdî ENKS'ê, bawer dike ku serdana Serok Berzanî bo Şamê dê bibe alîkar ji bo parastina ewlehiya herêmên Kurdî û Sûriyê bi giştî. Sûriye jî bi giringiya Herêma Kurdistanê dihise ji ber Herêma Kurdistanê rolek gelekî îcabî lîst di şoreşa Sûrî de. Rola Kurdistanê rolek gelekî muhim e yanî di vê qonaxa taliyê di Rojhilata Navîn de. Her wiha rola cenabê Serok Nîçîrvan û Serok Barzanî di Tîfaqiya 29 Kanûnê de rolek hebû yanî ev tiştekî Gelekî baş bû rola wan di sekinandina şer ê goçê bû. Çawa ala Kurdistanê li Qesr Şe'b yanî bê bilindkirin ev namak xurt ji xelkê Sûriyê re in û Kurd mukewinkî esasî ne. Serokê Partiya Liberal a Kurd Ferhad Têlo dibêje ku xurtkirina têkiliyên di navbera Sûriye û Hikûmeta Herêma Kurdistanê de dê bandorek erênî li ser pêvajoya entegresyonê û diyalogê bi Kurdên li Sûriyê re bike. Rewşa herêma Rojhilata Navî, şerê Îranê, şerê îro nelhevbûna. Di bendê ê Sine û Şîa, Sine li Sûriyê, Şîa li Iraqê, dikare bêje Serok Nêçîrvan Berzanî wek Herêma Kurdistanê karibe bibe balans yanî tewazinekê di wî alî na çêke. Ji xeynî ji xwe ya herî girîng ku wê çiqas bandora wê na li ser rewşa Kurdê Sûriyê hebe, bi giştî di pêşerojê de ev entegresyona ku çêdibe, Kurd xwedî çiqasî di hundirê Sûriyê de rol bin, Ewa ku Serok Nêçîrvan Berzanî wê pê re têkeve nava diyalogê de, di guftûgo de, ku evana wê pozîtîf di demê bê de wê înîkas bibe ser Kurdê Sûriyê. Lêkolîner û şirovekarê siyasî Şivan Îbrahîm dibêje ku di navbera Sûriyê û Herêma Kurdistanê de bercewendiyên hevpar hene di xurtkirina têkiliyan de. Serdana Serok Nêçîrvan bo Şamê ez bi nirxeke pêle bilind lê dimeyzênim di wê bikeve berjewendiyê miletê Kurd li Sûriye. Bikeve berjewendiyê rewşa ewlekarî û aborî li başûrê Kurdistanê û Şamê bi hev re. Sînorekî wayî dirêj heye, beşek ji wê sînorê neqeba Sûrî û Iraq di hundirê Kurdistanê de ye. Lewra pêwîst e ew peywendî çêbin. Peywendiyên ku hatibûn birîn bi sedema rejîma Beas îro ku ev peywendî bikevin praktîkê bêhtir wê bikeve her Xizmeta hemî aliyê de bi taybet ez bêjim Şam û Hewlêr jî di bin gefa Tehranê de ne. Gelek xal hene ku wa bigihênin hev û ême wek Kurdên Sûrî, pirsgirêka Kurdê Sûrî ji me re girîng e, piştevanek hebe ji bo mafê Kurdî di hundirê destûra Sûrî de were cismandin û baştirîn ji Başûrê Kurdistanê em nabîn bo xizmeta miletê Kurd di Sûriya de. Li gorî Ajansa Nûçeyên a Sûriyê SANA, her du serokan li ser têkiliyên dualî û rêbazên zêdekirina hevkarî û hevrêziyê bi taybet di warê aborî de axivîn. Her wiha wan li ser pêşketinên dawî yên li herêmê jî axivîn, bi giranî li ser rêbazên piştgiriya ewlehî û aramiyê û xurtkirina hevkariya herêmî sekinîn. Îvan Hesîb, Dengê Amerîka, Qamişlo. Belê gelî bîneran, Serokê Herêma Kurdistanê wekû me di vê raportê jê bihîst Nêçîrvan Barzanî îro Duşemê serdana paytexta Sûriyê Şamê kir û hevdîtinek lê gel Serokê Demkî yê Sûriyê Ehmed Şer'a bi a ev hevpeyvîn yan ev serdana han bi awayekî berfireh li seranserî herêmê hate şopandin. Ji bo nirxandina serdana Barzanî ji çend aliya ve niha Dektor Ridwan Badînî çavdêrê siyasî ji Hewlêrê tevlî me dibe. Dektor tu bi xêr hatî. Ev ne cara yekê ye ku her du rêber hevdu dibînin lê cara yekê ye ku hevdîtina wan li Şamê pêk tê. Bi giştî girîngiya vê serdanê çi ye? Gelek spas, gelek spas kak Sêrwan. Giringiya wê zor awarte ye. Yanî bi zor zor giring e. Cewaz e li hemû wek bêje serdanê heta siyasî adî. Cara yekê ye ku bi şêwekî resmî fermî Serokê Herêma Kurdistanê tê pêşwazîkirin. Bi wî şêwê gelekî yanî resmî gelekî watedar li qesra Serokêtiyê wek dibêje li Qesra Cumhurî bi ala Kurdî yekcar mezin van berî min jî gelek wek dibêje kesê ê ku gel we qise kiribûn bi tekîd ev tiştana anîne ziman lakin bi rastî di hemê rê û resmê xwe de di hemê Ez çîna min tê girtin mixabin. Belê doktor tu dikar berdewam bikî niha li ser ekranê tiştekî din derdikeve ez zanim belkî pirsgirêke teknîkî ya kehrebê li cem te heye. Eywa tamam. Belê berdewam kerem ke. Bi kurtî bê gotin ev giringiya vê serdanê ji alî hemû aliya de ji alî siyasî de ji alî aborî de ji alî heta wek bêje Sînora de ji danusandinek newî tê kifşkirin, tê diyarkirin. Evaya dilê me hemûan xweş dike wekî ku ev qonaxa bê wê gelekî gelekî giring be ji bo her du welatan. Du welatê cîran, du welatê gelek heta ji layê layê demografî wek bêj sikanê wan teqrîben wek hevdûn e. Ereb û Kurd û wek bêjin kêm neteweyê dêtir. Baş e doktor. Rêyek nîşt. Belê, ji ber ku dema me teng e, ez dixwazim em behsa rola vê yekê yan bandora vê serdanê û wateya wê, girîngiya wê ji bo Kurdên Rojava bikin. Yanî di nerîna te de di demekê de ku ev program yanî prosesa entegrasyonê di navbera Hêzên Sûriye Demokratîk û Hikûmeta Sûriyê bi rê ve diçe, ev serdan tê dê çi rolê yan çi bandorê wê li ser siyaseta Kurdên Rojava bike? Her ev qonaxa gi îro anha gihiştiyê wek bêj peywendiyê Kurdan û hikûmeta sentral, hikûmeta Şamê her dîsê wek bêj bi saya pêşketin û piştgiriya cenabê serok bû kak Neçîrvan bû. Îjê ji ber wilo jî yan eva berdewamiya Ew hewldanê berîn ha ku kiribûn ku carkê didwaş weke hûn zanin Kak Mezlûm Ebdî û Wezîrê Derewe ê Sûrî jî wek bêje Bengazî Bengazî Hewlêrê kirin û pêşwazî li wan kirin li vê de û danûstandin wek bêje di orta wan de geş kirin xurt kirin hêjtin wek bêje li ser wan xalê sereke ê ku her du Pêwîstiya wan pê heye xurt bikin û ji nû re wek bêje geş bikin kir. Ev anha jî wek ji berdewamiya wan kar xebatê berê ha gotin wekî mesela mafê Kurdan ne tenê Kurdan mafê hemû pêkhatan wiha got kak Ehmed Şere bi rastî yanî ji bo me gişteke tiştekî seyr tê xerîb tê yanî gelek ji me qet teweqa nedikirin me me bawerî nedikirin wê ev Peywendiyê Kurda û li vê astê bên niqaşkirin û li vê astê bi awakî îro Şam ji riya ku Kak Neçîrvan tê çû heme bi alê Kurdistan bû, ala Kurdistanê neh metr li Qesra Cemhûrî bû. Evana tiştin yanî nadir in, dogmen in di ji vî jiyana van her du milet de, her du dirawsa de qet çênebûbû. Ji ber wilo yanî giringiya Perspektîveke gelekî mezin em wek bêjê pêşwa em pêşbînî dikin û hêvîdar in wek bêjê Baş e doktor. ji bo her du miletan jî Belê. kerem. Yanî bi kurtî pirsa min î dawî li ser asta herêmî di demekê de ku ev girjî û alozî berdewam dibin û diyar e ku rewşeke nû li Rojhilata Navîn peyda dibe. Nêzîkbûna yan xurtbûna pêwendiyên navbera Başûrê Kurdistanê û Şamê de çi ye di çarçoweya herêmî de? Kak Silêman gerek ji bîra min nere. Ew tiştê ku mirov dike adeten wek bêje hel û mercê jiyana wan, hel û mercê perspektîva wek bêje siyasî a wan welata ferz dike, neçar dike ku van riya bidin ber xwe. Yanî Qeyser ku Ehmed Şera pêwîstiyayê bi Kurda heye teqrîben me dibêje Kurdê bi kêmanî Kurdê Başûr ewendekê pêwîstiyan pê nebûn. Ewan Bi xwestina xwe xwestin we rê xweş bikin, him ji bo kêşa xwe yên nav xwe a Sûrî pê çareser bikin, him jî em dizanin Ehmed Şerî li vê dekê metlûb e heta niha li em bêjin li Iraqê. Baş e doktor, bibûre, bibûre ez zanim mijar gelekî berfireh û em dikarin bo demjimêrên demjimêran li ser biaxivin lê mixabin wexta me li vê dekê bi dawî dibe Doktor Ridwan Badînî, çavdêrê siyasî ti me re bû ji Hewlêrê. Gelek spas bo van şiroveyên te. سەرچاوە. لە کاتێکدا ڕاپۆرتەکان باس لەوە دەکەن کە لەم هەفتەیەدا یاسای چوارچێوە پێشکەش بە پەرلەمانی تورکیا دەکرێت، شاندی ئیمرالی لە بەیاننامەیەکدا دوای دیدار لەگەڵ عەبدوڵا ئۆجەلان بۆچوونەکانی سەبارەت بەو پلانە بڵاوکردووەتەوە. ئەم پێشهاتانە دەتوانێت کاریگەری لەسەر پرۆسەی سیاسی و دانوستانەکانی پەیوەست بە پرسی کوردەوە هەبێ. بۆ زانیاری زیاتر لە ئەستەنبوڵەوە لەگەڵ پەیامنێر ئەیوب دەمیر قسە دەکەین. ئەیوب ئەو کاتەت باش. دەکرێ بۆمان باس بکەی لە دیداری ئۆجەڵان و شاندی ئیمراڵی چ باس کراوە؟ Ev hevdîtin ji xwe duh çêbû, îro jî daxuyaniyeka nivîskî dan. Di vê daxuyaniyê de Ocalan diyar dike ku rêya 1000 kîlometreyî ew bi gavekê dest pê dikin. Di aliyê din de jî Ocalan dibêje ku demokratîkbûniya Tirkiyê gelek girîng e. Heke ev yanî qanûna çerçeveyê pêk were an jî derkeve, di vê derê de dikarim bêjim ku Ocalan dibêje yanî wek damezrandina Komara Tirkiyê çawa girîng e, ev jî ewqas girîng e. Bi vê jî em dikarin komareka demokratîk pêk bînin. Di hêla din de jî Ocalan diyar dike ku heke evana pêk werin, yanî wisa diyar e ku Ocalan ev qanûn jî xwendiye qanûna çarçeveyê, dibêje ku him li Tirkiyê warê hiqûqî de him jî di warê aboriyê de wê çareserî derkevin û ev çareserî jî ne tenê ji bo Kurda ji bo 86 mîlyon yanî gelên Tirkiyê tevahî ew dike û dibêje ku heke ev qanûn derkeve him li Tirkiyê û him jî li herêmê wê aramiyek pêk were. Belê Eyûb Demîr peyamnêr ji Stenbol gelek spas bo beşdariya te di vê bultenê de. بەڵێ بینەرانی ئازیز ئەمڕۆش گەیشتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان و بەهیوام کە توانیبێتمان هەواڵەکان و بابەتەکان وەک خۆی یانی گەیاندمان پێت گەیشتبێتە پێتان زۆر سپاس بۆ ئەوەی کە تاوەکو ئیستا لەگەڵمان بوون. هەتا بەرنامەیەکە دن بمینن خێر و خۆشیێ دە سلاو و رێز. سلام به برنامه خبری صدای امریکا خوش آمدید. امروز دوشنبه سوم ماه آگوست سال 2026 میلادی است. من سحر عظیمی هستم. در برنامه این ساعت شما را در جریان تازه ترین گزارش های جهان قرار می دهیم. اما نخست سرخط خبرها. رئیس جمهور دونالد ترامپ گفته است که از یک حمله تازه بر ایران.